ناظرين قومن جي سڃاڻپ ۽ بقا مادري ٻولي سان ئي لاڳاپيل آهي. مادري ٻولي قومي ثقافت جي دفاع ۽ فروغ لاء بنيادي عنصر آهي. اڄ دنيا ۾ مادري ٻولين جو عالمي ڏينهن ملهايو پيو وڃي. ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي ميرو خان مان صفدر علي تنيو. قومن جي سڃاڻپ ۽ بقا مادري ٻولي سان ئي لاڳاپيل آهي. مادري ٻولي قومي ثقافت جي دفاع ۽ فروغ لاء بنيادي عنصر آهي. نومبر 1999 ۾ گڏيل قومن جي اداري ۾ مادري ٻولين جو ڏينهن ملهائڻ لاء هڪ قرارداد پاس ڪئي وئي. ان قرارداد جي روشني ۾ ايڪويهين فيبروري 2002 کان باقاعده عالمي سطح تي مادري ٻولين جو عالمي ڏينهن ملهايو ويندو آهي. دنيا جي ترقي يافته ملڪن پنهنجي مادري ٻولين ذريعي ئي ترقي ڪئي آهي. ٻولي ذريعي اسان دنيا سان ڳنڍجون ٿا ۽ جديد سائنسي علم حاصل ڪري ترقي ماڻيون ٿا. سنڌي قوم وٽ به پنهنجي ڌرتي، ثقافت ۽ ٻولي آهي. ايڪويهين فبروري اهو عالمي طور تي اقوام متحده جي طرف کان ماء جو ڏينهن، ماء ٻوليء جو ڏينهن معنيٰ مدر ٽنگز ڊي ڪري ملهايو وڃي ٿو. معنيٰ هڪڙو حق ڏنو ويو آهي سڀني ماڻهن، قومن ۽ جيڪي به قوميتون آهن انهن کي ته توهان پنهنجي مادري ٻولي جي ترقي، تعمير ۽ واڌ ويجهه جي لاء انهي ڏينهن تان تان پنهنجا پروگرام ڪيو، مذاڪرا ڪيو، ڪانفرنسون ڪيو، بحث مباحثا ڪيو، مطالبا ڪيو. پاڪستان ۾ ماء جون ٻوليون جيڪي به اسان پاڪستان ۾ آهيون، پنجابي آهيون، سنڌي آهيون، بلوچي آهيون، پٺاڻ آهيون، چار قومون آهيون، چئني جي ماء جي ٻولي جيڪا مدر ٽنگ جيڪا ان جي ڪا به ايڪسيپٽنس ڪونهي، هن کي تسليم نٿو ڪيو وڃي. سنڌي ٻولي پوري دنيا ۾ ڳالهائي ٿي وڃي ۽ سمجهه ۾ نٿو اچي ته سنڌي ٻولي کي قومي ٻولي جو درجو گورنمينٽ ڇو نٿي ڏي جڏهن ته ٻين ملڪن ۾ سنڌي ٻولي کي قومي ٻولي درجو ڏنل آهي ۽ اهو اسان جي قانون ۾ آئين ۾ به آهي ته سنڌ صوبو آهي ان جي سنڌي زبان آهي ان جي ڪري ان کي قومي درجو ڏنو وڃي جڏهن انگريز هيا ته ان انگريزن جي دور ۾ سنڌي کي قومي ٻولي جو درجو هيو. هر ماڻهو کي ڪانسٽيٽيوشنل رائيٽ آ ته اهو پنهنجي ٻولي کي اسان سنڌ جا رهواسي آهيون سنڌ جي ٻولي قديمي ٻولي آ پراڻي ٻولي آ ۽ تمام ۽ وڌ کان وڌ سنڌي ٻولي جيڪو آ اها پرفيڪٽ ٻولي آ جنهن مان پوري جو پوري الفابيٽ اسان کي ملي ٿي ۽ ڪنهن کان به اها ٻولي موهن جي دڙي کان به اڳ جي آهي. اسان ان جي ڪري چئون ٿا سنڌي ٻولي کي به عالمي ٻولي طور تسليم ڪيو وڃي ۽ اسان کي خاص ڪري سنڌ ۾ سنڌي ٻولي کي جيڪو آ اها دفتري آفيس ٻولي طور به تسليم ڪيو وڃي. پنهنجي ٻوليء ۾ جڏهن ميان چوندي ماء توکي اهڙو ساء ڏيندي ٻي ٻولي ڪٿي. ڇو ته اها هڪڙي مسلم حقيقت آهي ته ڪا به قوم ترقي نه ٿي ڪري سگهي جيستائين ان کي پنهنجي ٻوليء ۾ تعليم تربيت جو حق حاصل هجي ته اهو اسان جو هڪڙو بنيادي حق به آهي ته سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو ڏنو وڃي. اڄوڪي ڏينهن جي اهميت کي سمجهندي سنڌي ٻوليء جي واڌ ويجهه ۽ ترقي نه نه رڳو سرڪاري سطح تي پر مختلف علمي ادبي فورمن ۽ تعليمي ادارن کي اعليٰ سطح تي ڪوششون وٺڻ گهرجن ۽ سنڌي ٻولي کي قومي ٻولي جو درجو ڏيارڻ لاء جدوجهد ڪرڻ گهرجي. ڪئميرا مين اظهر علي ٻٻر سان گڏ صفدر علي تنيو، آواز ٽي نيوز، ميرو خان.